अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातुहू। नाजरीन, उम्मीद करता हूँ कि अब तमाम हजरात खैर वाफियत से होंगे। जैसा कि आपको पता ही है कि पूरी दुनिया में कोविड-19 की सूरत में अल्लाह का कहर और अजाब नाजिल हो रहा है। हमारे मुल्क में लोग ऑक्सीजन के लिए दरबदर की ठोकरें खा रहे हैं। दफनाने के लिए कब्रें और जलाने के लिए लकड़ियां भी कम हो गई हैं। ऐसे में जालिम जाबिर अपनी ताकत के नशे में धुत इसराइली फौजी मजलूम फिलिस्तीनियों पर कहर डाल रहे हैं। उन्हें उनके घरों से बेघर कर रहे हैं और उनसे उनकी आजादी छीन रहे हैं। कल रात की एक वीडियो है जिसमें ये जालिम जाबिर बेरहम काबिज फौजी मजलूम फिलिस्तीनियों को, जो कि मस्जिद अक्सा में नमाज पढ़ रहे थे, जबरदस्ती जुल्मन उन्हें बाहर निकाल रहे हैं और उन्हें अपनी जान से भी महबूब मुबारक मस्जिद अक्सा में नमाज पढ़ने से रोक रहे हैं। आप भी इस वीडियो को जरूर देखें और दूसरों तक शेयर करें। मैं यकीन के साथ कहता हूं कि ये वीडियो आपके ज़मीर को झंझोड़ कर रख देगी और आपकी आंखें अपने आंसुओं को रोक नहीं पाएंगे। तो चलें वीडियो को देखते हैं। أكثر كما تسمع جمال، من هنا نسمع قنابل الصوت تأتي، لا أدري إن كانت تطلق داخل باحات المسجد الأقصى المبارك أم في محيطه. من هنا أستطيع أن أشاهد سيارات كثيرة لشرطة الاحتلال تتمركز وتتجمع عند باب المغاربة، وهناك قوات كبيرة بحسب المعلومات بأن أعداد كبيرة من قوات الاحتلال. نعم، أعتقد أنكم تسمعون الصوت معي. هناك قنابل. نعم نسمع لا أعرف ذلك. إن كان أيضا هناك الهلال الأحمر الفلسطيني يتحدث الآن عن نقل تخيل 23 جمال، مصابا في هذه المواجهات مع الاحتلال الإسرائيلي بالقدس، نقل 23 مصاب إلى المستشفيات. الآن بدأت الصورة تتضح أكثر عن حجم هذه المواجهات. هذا داخل المسجد. أنا أرى هذه القنابل. نعم، أنا أرى هذه القنابل تطلق بالقرب من المسجد القبلي. إن كنتم تشاهدونها إذن هي في الداخل بحسب مشاهدتي من هنا. هذه القنابل تطلق داخل المسجد الأقصى المبارك بالقرب من المسجد القبلي. أسمع صوت صراخ وصوت تكبيرات للمصلين من هنا من داخل المسجد الأقصى المبارك. من الواضح أن قوات الاحتلال مرة أخرى تقوم بإطلاق قنابل الصوت. نحاول التحقق. نعم، إذن أسمع من هنا أصوات الصراخ والتكبيرات داخل المسجد الأقصى المبارك من الداخل، وأسمع نداءات أيضا الإمام والشيخ الذي يناشد ربما. نعم، أسمع يناشد لحماية المسجد الأقصى المبارك. لا أعرف إن كنتم تسمعون ما نسمعه من هنا، ولكن تقول بالروح بالدم نفديك يا أقصى. يعني هذا ما نسمعه الآن هنا في الاستوديو. نعم، هي نداءات بالفعل. بالروح بالدم نفديك يا أقصى. ما حجم تقديرك حجم هذه المواجهات؟ يعني تحدثتي، قلتي عن الباب، هذه المنطقة، هل يتواجد كثير من المصلين الفلسطينيين في هذه الباحة؟ نعم، المصلون الفلسطينيون في داخل المسجد الأقصى المبارك. قبل أن أبدأ هذه المداخلة كنت على حديث مع أحد الشبان داخل المسجد الأقصى المبارك، وقال أن هناك أعداد كبيرة جدا للمصلين رغم كل ما ذكرته جمال من تقييدات وقيود ومنع للفلسطينيين من الضفة الغربية، من باقي أرجاء الضفة الغربية، من الوصول. من يسمح لهم بالوصول إلى المسجد الأقصى المبارك هم أهل القدس والداخل الفلسطيني الذين يشدون الرحال إلى المسجد الأقصى المبارك، يعني أعداد قليلة جدا من الضفة الغربية الذين يصل. هل تسمعني جمال؟ نعم، أسمعك جيدا. طفى الاي في. لا زلنا في هذه التغطية المباشرة الآن لهذه المواجهات التي حدثت بعد صلاة المغرب أو قبيل الإفطار كما ذكرت مراسلتنا قبل قليل.
بين قوات الشرطة الإسرائيلية وقوات الاحتلال الإسرائيلي والمصلين. الهلال الأحمر الفلسطيني يتحدث عن إصابة 53 من الفلسطينيين في هذه المواجهات، وأيضا أنباء تتحدث عن نقل أكثر من حوالي 23 أو 25 من هؤلاء المصابين للمستشفيات القريبة في المنطقة. التعزيزات الإسرائيلية ما زالت تتوالى وتصل إلى المنطقة في محاولة ربما لإخراج المصلين من باحات المسجد الأقصى بالقوة وعبر إطلاق قنابل الصوت والقنابل المسيلة للدموع. هناك تو یہ تھی آپ کے سامنے ظلم کی داستان. یہ اپنی طاقت کے نشے میں دھت یہ اسرائیلی جو کہ مظلوم فلسطینیوں پر ظلم ڈھا رہے ہیں. ناظرین، اس وقت ہر مسلمان کو ان باتوں کو سمجھنا بہت ضروری ہے. اسرائیل میں موجود یہودی یہ چاہتے ہیں کہ وہ دا گریٹ اسرائیل کے نام سے ایک ریاست قائم کریں، جو کہ مکہ، جس میں مکہ اور مدینہ بھی شامل ہوگا. تو یہ اس تمام زمین کو ظلم کے ساتھ، خون ریزی کے ساتھ، لوگوں کے حقوق دبا کر اس ریاست کو قائم کرنا چاہتے ہیں. ہائے ہائے، اللہ ان ظالموں کو غارت کرے. ہم اللہ تعالیٰ سے یہی دعا کرتے ہیں کہ اللہ ان مظلوموں کی مدد فرمائے، ہماری مسجد اقصی کی حفاظت فرمائے. اپنی جگہ پر آپ سب لوگ ان لوگوں کے لیے دعا کریں، یہاں جو متاثرین ہیں، جن کو گھروں سے باہر نکال دیا گیا ہے، جن کے اپنے گھر باقی نہیں رہے، تو ان کے لیے ہمارے لیے دعا کرنا بہت ضروری ہے، اور اپنے دل میں ان کے لیے محبت اور ہمدردی رکھنا بہت ضروری ہے. یہ اس وقت انسانیت کا تقاضا ہے. ہم ظالم کے خلاف ہیں اور مظلوم کے صف میں کھڑے ہیں. نفدی کا بالروح و بالدم، بالروح بالدم نفدی کا یا اقصی. اپنی جگہ پر اللہ کے حفظ و امان میں رہیں. اللہ حافظ.